من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. مرحبا، صل علی ہستم ثناخوان رسول۔ مرحبا، صل علی ہستم ثناخوان رسول۔ صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ صد سلام من بہ جسم پاک بر جان رسول۔ اے صبا، اے پیک مشتاقاں بہ درگاہ نبی۔ اے صبا، اے پیک مشتاقاں بہ درگاہ نبی۔ گوں سلام دست بستہ پیش ایوان رسول۔ گوں سلام دست بستہ پیش ایوان رسول۔ ز لاف حمد و نعت اولاست بر خاک ادب خفتن۔ ز لاف حمد و نعت اولاست بر خاک ادب خفتن۔ سجود می توان کردن، درود می توان گفتن۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ کسی کا کندھا نگینے پہ نام ہوتا ہے، کسی کا کندھا نگینے پہ نام ہوتا ہے، کسی کی عمر کا لبریز جام ہوتا ہے، کسی کی عمر کا لبریز جام ہوتا ہے۔ عجب سرا ہے یہ دنیا کہ جس کے شام و سحر، عجب سرا ہے یہ دنیا کہ جس کے شام و سحر، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے، کسی کا کوچ کسی کا مقام ہوتا ہے۔ عزیزان محترم، من امید کناں کہ شما بیان اہمیت پیش نظر وتارا مسیتا حاضر کنتاں اور چیزے کہ شمے خدمتا قرآن مقدس ای آیت متعلقہ پیش کنگ بی۔ قرآن مقدس تہا صاف اعلان فرمائنگ انت کہ اے منی بندہاں، ای دنیا کہ شما ایشی تہا وتی زندگانی روچاناں بسر کنگائے، ای دنیا راحت جاگہ نئیں، آرام جاگہ نئیں، ای دنیا غمانی جاگہ ایں، فکرانی جاگہ ایں، آزمائشانی جاگہ ایں۔ کیا شمارا گوشتا کہ ما دنیا ءِ توکا بے غم بئیں؟ فرمائنی، دریں دنیا کسی بے غم نباشد، دریں دنیا کسی بے غم نباشد، اگر باشد بنی آدم نباشد۔ اے دنیا ءِ توکا چوشیں مردمے نیستیں کہ آ غم زدہ نئیں۔ کستریں مردم ءِ غم کستراں اور مستریں مردمانی غم ہم مستریں غم انت۔ اگر یک مردمے گدا و فقیریں ہم غمانی توکا گرفتاریں، اگر یک مردمے بادشاہیں ہم غمانی توکا گرفتاریں۔ پرچے کہ اللہ تعالی قرآن پاک توکا صاف لفظانی توکا فرمان کنگئے، وَلَنَبْلُوَنَّكُمْ، من ضرور ضرور اے دنیا ءِ توکا اے منی بندہاں شمارا امتحان کناں۔ من ضرور شمارا امتحان کناں کہ بغیر امتحانا راست و دروگ ءِ توکا فرق نبی، حقیقت و غلط ءِ توکا فرق نبی، راستی اور دروگ ءِ توکا فرق نبی، مخلص و منافق ءِ توکا فرق نبی۔ دانکہ من امتحان نہ کناں، مردم ظاہر نہ بنتے کہ کجام منیگیں و کجام منی نئے۔ اللہ فرمائنی، من ضرور شمارا ای دنیا توکا امتحان کناں کہ دنیا امتحان جاگہیں، دنیا دار الابتلاء ایں، دنیا دار امتحان ایں، دنیا امتحان جاگہیں۔ دنیا تکلیفانی جاگہیں، دنیا پریشانیانی جاگہیں، بیماری ادا ہستیں، موت ادا ہستیں، مصیبت ادا ہستیں، فکر ادا ہستاں۔ یک مردمے ہم دنیا توکا بے فکر اور آسودگ تو نگندے۔ منی عزیزان محترم، ہر کسا کہ تو ظاہرا گندے کہ بچکندگایاں خوش انت، لیکن حقیقتا برو آیانی حالا تفتیش بکاں، آ مارا شمارا چہ گیشتر مصیبت توکا انت۔ اے مصنوعی کندگیں اشانی، اے نقلی کندگیں اشانی، دل گریوگیں اشانا، ہزارانی غم اشانی گردن سرا۔ اللہ فرمائنی کہ منی امتحان چونے چونے امتحان منش دیم دیاں اے دنیا توکا وتی بندیانی سرا۔ فرمائنی تے من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات۔ مولا فرمان کنتے کہ من شمے سرا گاہی گاہی خوف اور بیم ہنچیں پیدا کناں کہ شپ واب نہ کپتاں۔ ترسا چی، خوفا چی، جنگ خوفیں، وبا خوفیں، دشمن خوفیں، غرض کہ خوف توکا تو مبتلا ئے، ترارا امن نیستیں، اطمینان نیستیں، انچو کہ مرچیگیں زمانہ توکا ہر نیمگا چہ بے اطمینانی کہ استیں، عام بیان روگئے۔ اور دومی دگہ چی نمونہ امتحانے کہ من شمے سرا شد کاراں، شمارا شدیک کناں، شمارا تنگ دست کناں، شمارا ما بے نان کناں۔ دو دو سہ سہ ٹیم گوزی شمارا نان نہ رسی۔ من چاراں کہ شما شدے حالتا منی گوما شمے معاملہ چونے۔ اللہ تعالی فرمائنی، اے درو منی امتحان انت۔ ونقص من الأموال والأنفس والثمرات۔ اور فرمائنی تے کہ منی امتحان یک صورتی بھی ہستیں کہ من مال توکا نقصان دور دیاں، مال توکا من نقصان دور دیاں، یک صورتی ای بھی ہستیں۔ تاوان کئے، نقصان کئے، ترارا مال صدمہ رسی، مال تی دستا چہ رو، ای بھی یک مزنیں امتحانی اللہ طرفا چہ۔ والأنفس، اور کدی کدی ما ای ڈولا بھی امتحان کاراں کہ من سرانا چست کناں براں شمیگاں۔ شمے شریں شریں دوستیں محبوبیں مردمانا ما موت دیاں، ما لوگا را تہار کناں، ما لوگا را ویران کناں کلاں، موت اور مرگ و میران کاراں۔ ای بھی منی امتحان انت، خدا فرمائنی تے۔ والثمرات، اور کدی کدی فرمائنی منی امتحان صورت اشیں کہ من شمے تیاریں ثمریانا کہ شمے دل وشیں کہ ای سالا مئے ثمرہ، مئے کشار بریں، مئے ای درچک برن، مئے ای مچ برن، ای سالا ما ای ڈولا کمائینے، مئے اشانی سرا ہنچیں آفت کاراں کہ ای ثمرات تباہ بیاں رونتیں اور شمارا ہچ دستا نہ کپی۔ عزیز محترم، بگوش، اے دنیا اے رنگ ء، اے دنیا ء توکا انگا مردم وتی دلارا بہ بندی بہ اے ناپائیداریں دنیا ء توکا، غم اشی تہایاں، فکر اشی توکایاں، مصیبت اشی توکایاں۔ اے دنیا ء واسطہ مردم چار روچے زندگی ء گا مردم وتارا گنوک بکاں، دیوانہ بکاں، مردمانی دل آزاری بکاں، اے دنیا نہ کرزی منی عزیز محترم۔ پرچے کہ یک چیزے کہ آئی ء را بقا نیستیں، یک چیزے کہ آئی ء راحت و آرام ہمیشگی ء نیاں۔ اگر چیزے روچ ء تو گندے شپا ماہکانی ایں، پدا تہاری کئیت، ہمیشہ ماہکانی نہیں۔ اگر تو کدی گندے روچ مزنا، تو کدی بچار کہ شپ مزنا، کدی بچار زمستان ایں، کدی بچار گرماگ ایں، کدی تو برزا ئے، کدی تو جہلا ئے۔ اے ڈولیں زندگی ء، بے بھروسیں، بے بقائیں زندگی ء انسان ء۔ تو اے زندگی ء توکا انسان بایدیں کہ وتی خدا اور خدائے رسول دامنا را محکم بداریتیں۔ اللہ فرمائنی، من امتحان کاراں اور ضرور کاراں، اور ہرچے کہ منار گیشتر دوست بیتیں، ما آئی گیشتر مصیبت توکا دور دیں۔ عجیب معاملہ ہے، خدائے معاملہ گوں بندیانی گوں عجیب ہے۔ فرمائنی کہ ہرچے کہ منارا گیشتر دوست بی، ما آئی سرا گیشتر مصیبت کاراں۔ چنانچہ نبی اللہ درستاں چی زیادہ محبوب انت، اور انچو مصیبت کہ نبیانی سرا اتکا کسی سرا نہیں۔ حضرت ایوب علیہ السلام خدائے نبی ہے، خدایا مال بھی داتا، اولاد بھی داتا، عزت و شرافت بھی داتا، نبوت بھی داتا۔ خداوند ذوالجلال ءَ امتحان دروازگ کہ پچ کتاں، گڑا یک پارگی، انچو کہ تسبیح مردم سیدی دانگ چہ پیم رچان بیا، امتحان ہمے پیم ٹپ ٹپ آتکا۔ نشتگت وتی جاگہا، تچان شوانگ پیداگ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، خیریں ترارا؟ گوشی، واجہ یک زبردستیں ظالمیں حاکمی ات، تئی تمامیں پس ہرچی کہ من چارینگا اتوں، درستیں گوں وت برتا۔ من نزور اتیں، من پچ گت کت کن نہ کت۔ گوشی، الحمدللہ، فکر منی کمتر بیتا۔ سبحان اللہ، منی فکر کمتر بیتا۔ پیسرا لوگ فکر گوما پسانی فکر بھی منا بیتا کہ بارے بیگاہا چنچو پس واپس کئے، اے فکر ختم بیت۔ پدا ہمے ساعتا نشتگت وتی امت ءِ چند افراد گوما گپایا کہ اناگہ لوگا چی یک نوکرے تچان تچانا، واجہ تباہ بیتیں، چی بی؟ بیا لوگ کپت واجہ، تمام ہرچی تی چک تی جنین درو چیر ترتاں، درو مرتاں۔ کمیں مصیبت، یک مردمی موت ءَ مردم سگت نہ کن۔ تمامیں چک، جنین، لوگ اور تمامیں لوگ اسبابانی گوما ختم۔ حضرت ایوب علیہ السلام ءَ گو، الحمدللہ، شکر اے پروردگار تئی، پس منی شتاں، نی من گو کہ نی شیر و نہ، نی چکان چے بواریناں ما۔ الحمدللہ کہ چکانی جند پشت نہ کپتا نی۔ اے فکرا چی بھی ما آزاد بیتوں۔ عزیز محترم، ساعتے رند حضرت ایوب علیہ السلام ءِ جسم ءَ ریش درت۔ یک ریشے، دگہ ریشے، دگہ ریشے، دگہ ریشے، سرا چہ بگر داں پاد ءِ پینزا گرمپک ءِ پیم ءَ ریشی ریش۔ یک سچن ءِ سر ءِ قد ءَ جاگہے پشت نہ کپت کہ آ جاگہ ریش مہ۔ تمامیں جسم بے آرامیں حضرت ایوب علیہ السلام ءِ۔ ہمے ریش کرم کپتاں، تمامیں بدنا چہ بدبو درآیگا لگے، نہ شپا واب، نہ روچا آرام، نہ لیٹت کاں، نہ وپت کاں۔ لیکن گوشی، شکریں اے پروردگار ذوالجلال، تئی احسانے، شکریں من یک بیماری توکا گرفتاراں، شکریں من گناہی توکا گرفتار نہ۔ عزیز محترم، یاد بکنے، من عرض کو شمے خدمتا کہ ہر مردمے کہ اے میدان توکا اللہ گوما ہمینچو قرب گیشتر داریتیں، ہمینچو آئی سرا آزمائش بھی گیشتر کیتیں۔ فرمائنیتیں، ہر کہ دریں بزم مقرب تر است، ہر کہ دریں بزم مقرب تر است، جام بلا بیشترش می دہند۔ ہر کہ دریں بزم مقرب تر است، جام بلا بیشترش می دہند۔ اللہ ءِ گورا ہر شخصے کہ زیادہ مقرب اور زیادہ قرب و نزدیکی آئی ءَ را حاصل بہ بی، آئی ءَ را امتحان ءِ آزمائش ءِ گیشتر شربت وارینگ بی۔ وان کہ ز دلبر نظر خاص یافت، وان کہ ز دلبر نظر خاص یافت، داغ عنا بر جگرش می نہند۔ ہر مردمے کہ وتی محبوب ءِ گورا آئی ءِ نظر خاص آئی سرا بہ بی تو آئی ءِ دل ءِ سرا داغ گیشتر کیت۔ اور اے اللہ ءِ مخلصیں بندہ ناراض نہ آئی ہبرا کہ مئے سرا مصیبت پرچی پیداگ انت، بلکہ آ گوشنتیں، اے شربت درد تو دوائے دل ماست، اے شربت درد تو دوائے دل ماست، آشوب بلائے تو عطائے دل ماست، آشوب عطائے تو تو دوائے، تو عطائے دل ماست، از نامۂ حمد تو شفائے دل ماست، از نامۂ حمد تو شفائے دل ماست، وز نام حبیب تو صفائے دل ماست، وز نام حبیب تو صفائے دل ماست۔ تو اے ڈولیں مردم کہ مصیبت وقت صبر بکن، ضرور مردمارا صدمہ رسی، مردما تکلیف رسی، لیکن مردم برداشت کن۔ اللہ فرمائنی تے، اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اے نبی، تو خوشخبری بدے منی ہما بندیانا کہ منی امتحان سرا صبر کننتی، منی امتحانانا برداشت کننتی۔ ضرب الحبیب زبیب، عربی محاورہ اے۔ عربی توکا عرب گشنتے ضرب الحبیب زبیب۔ دوست اگر یک شہماتے مردما بجنتی تو مردما تکلیف نبی بلکہ لذت محسوس۔ دوست شہمات مردما لذت محسوس کنائینی۔ دوست شہماتا چی مردمے رخسارا درد پیدا نبی بلکہ مردم گوشی انگت دومی نیمگا ہم بجاں۔ ضرب الحبیب زبیب۔ عاشق چی گوشاں؟ گوشاں، نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستاں سلامت کہ تو خنجر آزمائی، سر دوستاں سلامت کہ تو خنجر آزمائی۔ فرمائنیتے کہ دشمنارا اے سوب کجا رسی کہ آ تئی خنجر چیرا زخمی بی بی؟ دشمنانا اے سوب نہ رسی، اے قسمت دشمنانی کجا رسی؟ اے نصیب دشمنانا نصیب نہ بیتیں، اے سعادت آیانا نصیب نہ بیتیں کہ تئی دستا قربان بی بی۔ اے پروردگار، تو سوچ دشمنانا، مئے دوستانی سر سلامت بی بی، تو ہر روچ بران کن برو، ما قربان بیان بیں۔ نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، نشود نصیب دشمن کہ شود ہلاک تیغت، سر دوستاں سلامت کہ تو خنجر آزمائی، سر دوستاں سلامت کہ تو خنجر آزمائی۔ ہما آہوان صحرا سر خود نہاد در کف، ہما آہوان صحرا سر خود نہاد در کف، بہ امید آں کہ روزے بہ شکار خواہی آمد، بہ امید آں کہ روزے بہ شکار خواہی آمد۔ تمام جنگل آہواں آسکاں وتی سر زرتا، دست دل ءِ سر ءَ ایر کتا کہ آیاں اشکتا کہ مئے محبوب آسک ءِ شکار ءَ پیداگیں۔ پیسرا دلش، سرش زرتا، دست دل ءِ سر ءَ ایر کتا کہ واجہ بیا، ما حاضریں، ما قربان بیگا نشتگیں۔ فرمائنیتے، ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصیبۃ۔ خوشخبری ہما منی بندیانا بدے کہ ہما اولی ٹپ کہ لگیت، امتحان، اولی مصیبت کہ انچو ہما ساعتا کپی، ہمے وہدی صبر دامنا یلو مدیاں۔ صبر یک روچی و کئے، ماہی ءَ رند، دو ماہ ءَ رند، سہ ماہ ءَ رند، سالی ءَ رند، آخر صبر کئے، لیکن نا، اولی حملہ ءِ سرا صبر کنگ لوٹی، ہمائی ءَ را برو بشارت بدے، ہمائی ءَ خوشخبری بدے کہ ٹپ لگتا اور آ صبر کن۔ اور چی گوشی؟ انا للہ و انا الیہ راجعون۔ آ وتی دل ءَ اے ڈول ءَ تسلی داں، گوشی کہ منی وتی جند، منی سر و مال درو خدائیگ، منی وتی جند ہم خدائیگیں، منارا ہم یک روچے خدائے دربار ءَ پیش بیگی۔ نی مرچی اگر منی مال ءَ نقصان دستا، یا منی یک چکے وفات بیتا، یا منی یک سرے شتا دنیا ہا چی، تو گڑا اے منا فکر کنگ نہ لوٹی، باندا آئے، مرچی آئے، باندا منا۔ قافلہ پد و پیشی، اے ڈولا بگوشی اور صبر بکن۔ صبر توکا مزنیں خیر و برکتے۔ گڑا چیئے بشارت بدے اشان اے نبی محمد صلی اللہ علیہ وسلم؟ اشان صبر کہ کننت، اشان بشارت چی بدے؟ فرمائنیتے، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ فرمائنیتے کہ اشانی سرا، اشانی رب طرفا چی ہزارانی رحمت و برکت نازل بین۔ صلوات من ربہم ورحمہ، خدا اشانی سرا بخشش ہور نازل کاں، رحمت ہور نازل کاں، اور سند دنت اشانا کہ واولئک هم المہتدون، اے منی ہدایت یافتہ بندے۔ عزیز محترم، اے قرآن کہ من شمے خدمت پیش کو۔ قرآن اے آیت صاف گشگایاں کہ حضرت آدم علیہ السلام آ چی بگر داں مرچی تک سلسلہ ہرچی کہ شما گندگائے بس ہمیش۔ آئندہ قیامت تک بھی ہمے ڈولا سلسلہ ہیں، موت و حیات سلسلہ جاری ہیں۔ ادا چک پیدا بیگایاں، اودا جنازہ درکایاں۔ اور اے چارگ، اے امتیاز و فرق نیست کہ کئی جنازہ ہیں، پیرینے، ورنائینے، مالدارے، غریبے، عالمے، جاہلے، نا، اے درستانی کشک ہمیش۔ اگر عالمے آئی را موت کئے، اگر جاہلے بھی آئی را موت کئے، اگر امیرے ہم موت دروازگا چی گوزی، اگر غریبے ہم موت دروازگا چی گوزی، اگر بادشاہ وقت ہم موتا چی بچت نہ کاں۔ اللہ فرمائنی، اینما تکونون، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ فرمائنی، شما ہر جاگہ یا ببیے، اگر شما روچ پورا ہے تو شمارا موت ہمودا درگی۔ اللہ کلام گوشگئے، اینما تکونوا، شما خواہ ہر جا و ہر کجا کہ ببیے، اگر شمے روچ پورا ہیں، یدرککم الموت، موت شمارا ہمودا کہ درگیجی۔ ولو کنتم فی بروج مشیدہ، اگر تو بادشاہ وقت ہے اور مضبوطیں کلاتانی توکا تو وتا محفوظ کتا، ہر نیمگا چہ پہرہ دار فوج و پولیس تو نادینتگاں، ہر راہ سر تو بستا، لیکن اے موت ہمشانی دیما چہ گوزیت تو کئے ترارا ہمودا درگی۔ موتا چہ کسی آرا رستگاری نیست۔ فرمائنی، موت سے کس کو رستگاری ہے، موت سے کس کو رستگاری ہے، آج وہ کل ہماری باری ہے۔ آج وہ کل ہماری باری ہے۔ موت ءَ چہ کسے بچت نہ کاں۔ مرچی زید ءِ جنازہ ءَ تو کوپگ دئیگا روگا ئے، باندا تئی جنازہ ءَ را دگہ کوپگ دیاں۔ کارا نیستیں، ایک ہما کشکے کہ درو رواں۔ پمشکا گوشنتے کہ اگر دشمن ءِ جنازہ ءَ گندے ہم خوشی مکاں۔ دشمن ءِ جنازہ ءَ اگر تو بگندے ہم خوش مبے، پرچا کہ یہ ہما کشکیں کہ ادا چہ تو ہم گوزے۔ اے دوست بر جنازہ دشمن چو بگذری، اے دوست بر جنازہ دشمن چو بگذری، شادی مکن کہ بر تو ہمی ماجراں رواد۔ شادی مکن کہ بر تو ہمی ماجراں رواد۔ فرمائنیتے کہ اگر دشمن ءِ جنازہ ءَ تو بگندے ہم خوش مبے، پرچا کہ اے ہما راہیں کہ اے راہ ءَ تو ہم یک روچے گوزے۔ پمشکا گوشنتے کہ موت ءِ حالا اشکنے شریک بکن وتارا، انتظار دعوت مکن۔ سرپد نئے و سرپد نئے، اگر حال ترا بگری جنازہ ءِ توکا شریک ببے۔ کسے دا نماز وانگا ہمراہ بیتے آئیا یک قیراتے ثواب رسی، کسے دا دفنا حاضر بیت ہم بروتے دو قیرات ثواب رسی۔ تو عزیز محترم، وقتے کہ معلوم بی کہ موت ءَ چہ مفر نیستیں، تچگ ءِ ہچ صورت راہ نیستیں، گڑا ما بایدیں یک چیزے کہ آئیگی ایں، گڑا آئی ءَ چہ تچگ بیکار ایں۔ آئی ءِ واسطہ انتظام لوٹی، تیاری لوٹی۔ یک چیزے تو زانے نی کئیت، پیداگ ایں، آئی ءِ واسطہ انتظام بکاں، تیاری بکاں۔ عزیز محترم، اگر تیاری نہ کنے، بے تیاریا، گڑا دیم ءِ منزل باز گران۔ حدیثاں مردم چاری، مردم ءِ جان ءِ پٹ پاد کائیں۔ ہنچیں ہنچیں مشکلات اور ہنچیں ہنچیں منزل دیما کاینت کہ مردم تمامی دنیا ءِ فکر و غمانا بیال کاں۔ دنیا ءِ توکا تو سمجھتا کہ مصیبت ہمیشی کہ دنیا ءَ منی توکا بیتا، بلے قبر ءِ یک معمولی تکلیفے تو بگندے، تمام غمانا بیال کنے، تو سمجھے کہ مصیبت ہمیشی ہمیدا شروع بیتا۔ اگر یک مردمے تمام زندگانی ءِ توکا وتیگا دنیا ءِ توکا عیش و آرام زندگی بگوازینی، یک روچی بھی تکلیف مگندی، لیکن قبر ءِ اولی شپ ءِ عذاب آئی ءَ را تمامی لذتاں دنیا ءَ گاں جور کنت آئی ءَ۔ باز گرانیں منزلے۔ ای ودی کہ میت ءِ روح در کئے، چہ پیما در کئے معلوم ایں؟ اللہ ملک الموت ءَ را دیم داں کہ برو منی فلاں بندہ ءِ روح ءَ را قبض بکن۔ فرشتہ روت، آئی ءِ سرینا نندی، تمامیں عزیز و اقارب نشتگ انت۔ اور اگر نیکیں بندہ خدائے تو رحمت فرشتہ بھی کائیں لوگے یا کنڈے اوشتاتگ انت۔ رحمت فرشتیانا جنتی کفن گونے، ریشمی کفن گونے، جنت خوشبو گون انتش۔ کنڈا اوشتاتگاں، انتظار کناں کہ فرشتہ ایشی روحا بکش۔ ای فرشتہ کہ سرینا نشتہ روح کشگے واسطہ، اللہ نیکیں بندہ واسطہ ایشی را تکلیف نبی۔ ای سرینا نشتہ گوشی، یا ایتها النفس المطمئنة ارجعی الی ربک راضیة مرضیہ۔ اے نفس مطمئنہ، تو باز زندگانی توکا تو منتظر بیتگے کہ من کدی برواں وتی رب ءَ دوچار بکپاں، آ ٹیم نی اتکا۔ اللہ منا دیم داتا کہ منی بندہ بیار کہ ما یا چاراں۔ ارجعی الی ربک، واپس برے تی رب طرفا، ترا رب لوٹتا، آ ترا چہ راضی۔ حدیث توکا اتکا، حضور فرمائنی تے کہ من احب لقاء اللہ احب اللہ لقاءہ۔ ہر بندے کہ خدائے گندگے مشتاق بی بی، ہر انسانے کہ خدائے ملاقات خواہش مند بی بی، ہر مردمی دل توکا یہ محبت بی بی کہ من وتی رب برواں ملاقات بکناں، تو خدا بھی آئی ملاقات واسطہ مشتاق بیتے۔ خدا بھی گوشی کہ من بھی بندے بچاراں وتیگا۔ تو ہمے وہدی کہ قاصد رب کئے کہ بریں اللہ ترا یاد کتا، آ خوشی خوشی ہما ساعت روح در کئیت۔ اور ای روح را زیرنت ہما رحمت فرشتہ آنی حوالہ کا۔ رحمت فرشتہ ہمے روح را ہما جنتی کفنانی توکا پتائی۔ ہما جنت خوشبواں آئی ءَ را مشی اور آئی ءَ را چست کننت، اولی آسمان ءَ براں۔ اے وشیں بو کہ آیانا لگی، آ جست کننت کہ اے کئی پاکیں روح ایں کہ ایشی بو وشیں گونیں پیداگیں؟ گوشی فلان ابن فلانی ئیگیں۔ گوشی باز شریں مردمے بیتا۔ دروازگا پچ کننت، برے ایشی ءَ را برزا، تا کہ رونت ہفتمی آسمان، خدا ءِ دربارا پیش بی۔ اللہ تعالی فرمان کنت، فادخلی فی عبادی، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے منی بندہ، منی نیکیں بندہ کہ در مرتگاں، اشانی روح جمع، ہماری روح، ہما روحانی گوما ہور بکنے، آ کجایا؟ آ جنت توکایا۔ عزیز محترم، روح و شو وتی مقاما، جسم مئے گومیں۔ جسما را ما غسل دئیں، ما کفن کنیں، نماز جنازہ دئیں، قبرستانا بریں، دفن کنینے، وقتی کہ واپس تریں، آ روحا خدا پدا واپس دیم دنتیں جسم تہا۔ جسم تہا روحا را پدا واپس دیم دنتیں، دنیگا مردمانی کوشانی آواز پیداگیں۔ ہفت گام بھی دنیگا چہ قبرا چہ جدا نہ بیتگاں کہ آ مردگ زندگ بی۔ چاری منی دیما دو فرشتہ اوشتاتا۔ اور ٹیم ہنچو آئی ءَ را پیش دارگ بی کہ گوشے عصر قضا ءِ ٹیم ایں۔ ہما ساعت ءَ اے نیکیں بندہ گوشی کہ ہو منی نماز عصر من دنیگا نہ ونتا، منی کرو کجے، منی آپ کجا، منی دزماز کجے، منی مصلا کجے، منی نماز قضا مبی۔ فرشتہ آئی ءَ را گوشنتیں کہ نہ، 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 نی نماز وقت شتا، تو دنیا ءَ چہ در اتکگے، تو ہنچیں جاگہے ءَ اتکگے، نی ترا نماز و روچگ پر نیستیں، نی مئے سوالانی جواب بدے۔ اولی سوال اشے کہ تو دنیا ءِ توکا تئی خدا کئے بیتا، تو کیارا خدا منتا؟ دنیا ءِ توکا ہر مردما ہزارانی خدا وتی واسطہ درگیکتا بیتا۔ اللہ ءِ نیکیں بندہ جواب دنتے کہ منی رب اللہ ایں کہ منا پیدا ئی کتا، زمین و آسمان پیدا کتگنت، کائنات ہمائی پیدا کتا، ہمائی منی اللہ، منی رب۔ دومی سوال ءَ جست کنتے کہ تئی دین چی بیتا دنیا ءِ توکا؟ ہزارانی دین و مذہب دنیا ءِ توکا بیتا، ہر کسا وتی دین ءِ ڈنڈورا جتا کہ منی دین سچا ایں، تو کجام دین ءِ سرا بیتا؟ زانے کیارا پیش دارنتی؟ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم۔ روضہ پاک توکا وتیگا مدینہ منورہ نشتا۔ تئی قبرستان اگر کراچی قبرستان تو کل ببے یا دگہ ہر ملکی تو کل ببے، ترارا یک کھڑکی پچ کنگ بیتیں قبرا چے داں کہ مدینہ منورہ روضہ پاکا ہما کھڑکی ءَ چے تو چارے، دا آ محمد نشتا، اشارہ کنن، جست کنا، وماذا تقول فی هذا الرجل؟ اے شخص متعلقہ تو چے گوشے؟ تئی عقیدہ چی بیتا؟ اے کئے؟ اے ہما ساعت جذبے توکا کہ گوشی، هذا نبینا محمد رسول اللہ۔ تو منی نبی ایں، ہمشیا منی چم پچ کتگا، ہمشیا من خدائے کشک پیداشتا، ہمشیا مارا قرآن داتا، ہمشی برکتا چے مرچی ما وتی نندگ پادایگ زانتا بیتگا۔ بس حکم رسی قبرارا کہ سرینا، پادینا، راستی نیمگا، چپی نیمگا، اے قبر پشتا برو کشادا ببے۔ پرا ببے ایشی واسطہ تاکہ منی بندہ آرام سر بوپسی۔ جنتا چی کھڑکی پچ کنگ بی، سردیں گوات کشگا لگی، فرشتہ گوشا، نم کنومۃ العروس، بوپس مرچی سالونکانی پیما بوپس کہ ترارا قیامت روچا خدائے جند پاد کنتے۔ عزیز محترم، اے مردم کامیاب ایں۔ ایشی زندگی اے ڈولا گوست، ایشی موت اے ڈولا بی اور ایشی قبر اے ڈولا بی۔ لیکن گنہگار، بدکار، بدعمل، منافق، خدا ناترس، آیانی پناہ بخدا، پناہ بخدا۔ حدیث توکا اتکا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ملک الموت کئے سرینا نندی، ملک الموت کئے سرینا نندی اور عذاب فرشتہ کاینتے لوگ کنڈا اوشتا، عذاب فرشتہ۔ آیانا بدبوداری گونی گونی، گونی بو کنا پیستتگیں کفن بدلا۔ گونی اش گوں زبرے کہ دماغ سڑیت مردم ء بو کنت۔ اوشتاتگ اشانی جند ء صورت ہم ترسناکیں فرشتہ آنی۔ اینی فرشتہ کئے سرینا نندی۔ گوشی، بلے بریں۔ گوشی، منی چک، منی مال، منی دکان، منی کاروبار، مو ہچ انتظام نہ کتا۔ گوشی، تی ٹیم پورے، انتظام کتا ہے نہ کتا، تی روگ وقت اتکا رستا۔ یہ در نئے روح۔ باز گرانیں وقتی عزیزان محترم، روح در نئے۔ پمشکا گوشنتے، ای بیچارگے دل باریں پہ کئی واسطہ بندیں کہ اشی روح در نئے۔ چکانی واسطہ دل بندیں، مال واسطہ دل بندیں، چیئے واسطہ دل بندیں۔ عزیز محترم، حقیقت اشے کہ اشیار توشک گون نیستیں۔ کجا رو؟ توشک کہ گون نے مردم ء دست خالی ء سفر ء چون رو؟ گڑا فرشتانی زبردستی اشی روح ء کشی۔ چہ پیما روح درکئے؟ جان ء پٹ پاد کاینتیں، ہما مردم کہ کشا نندوکاں چارت نہ کننت۔ چونائی ء ہم سکرات سخت۔ سکرات پیشانی ء مردم ء ہید سر کنت، دست پاد سرد بینت۔ چونائی ء روح ء درآیگ وت گرانے، لیکن وقتے کہ بدیں مردم ء روح در کیتیں، پناہ بہ خدا۔ حضور فرمائنی، انچو بسمجھ تو کہ یک مردمی ء لاپا یک درچکے کنٹگ داریں درچکے شاخ مہ یکی ء لاپا بہ بی اور آئی بن کہ استیں دپا چی ڈن ظاہر بہ بی۔ بلائیں شاخ مائی لاپا بہ بی کہ چاریں نیمگا کنٹگی پر بہ بی، چشے پیمیں درچکے، اور آئی بن کہ است ڈنا دپا چی ظاہر بہ بی۔ نی یک مردمے دوئیں دستانی گوما اشی ہمیں دوئیں بنڈارا بزیری اور دوئیں پاداں اشی کوپگا سک بکاں، نی بچکی ہمیں بنڈارا بکشی، اے کنٹگ سجیں روتانی و تمامی جاگہ پستگاں، نی اے چون در کیتیں، چنچو اذیت گوما در کیتیں، یک یک نس نس یہ توکا اشی تکلیف بیت۔ ان للموت سکرات، موت سختیں چیزے، موت تمامی دنیا ء لذتاں دپا جور کنت کہ عزیز محترم، روح در کیت، یہ روحا را چست کنا عذاب فرشتیان دین۔ عذاب فرشتہ اشیا را ہمیں بدیں، بدبوداریں، جونیں کفن توکا پتاینتیں، رونتیں یبری برزا آسمان نیمگا۔ اولی آسمانا کہ رساں، بدیں بو کہ وقتی فرشتیاں لگی، جست کننتی، ما هذه الروح الخبیثہ، اے بدبوداری روح کئی گیں کہ تو آرتا مئے دماغ خراب کتا؟ گوشی فلان ابن فلانے گیں۔ گوشی اشی جاگہ برزا نہیں، اشی جہلا برو سجین توکا دور بدے۔ تاں کہ اشی جسم ء را شودگ بی، کفن مفن گورا دئیگ بی، کوپگ دئیگ بی، جنازہ قبرستان ء آرگ بی، دفن، نماز جنازہ دئیگ بی، کفن دفن کنگ بی، اور مردم واپس بیتاں، روح پدا جسم توکا داخل بی۔ اے کہ پاد کئیت ہیں، گندی کہ دو خوفناکیں، ترسناکیں، بیمناکیں فرشتہ منی دیما اوشتاتگن، لرزگا لگی ترسا چی۔ آ ہمے پیما ہبرا لگا، اشی گوما گوشے زانا آسمان گرند توار کنگے۔ انسان اور جناں چی بغیر تمام مخلوق آواز اشکنت۔ خالی انسان اور جن نہ اشکناں۔ خدایا وت مصلحتاً انسان و جنانی گوشا ای آوازا ندا کہ ای ڈولا ای آوازا بشکناں، گڑا ای دنیا یا چی رواں، نہ کار کناں، نہ روزگار کناں، نہ جنے بیاں، نہ چکے بیاں، مست الست بیاں، ترس و بیما چی۔ عزیز محترم، نادیننتی، یعنی لرزگیں اشی بدن۔ اولی سوال ہمے جست بی کہ تئی رب دنیا ء توکا کئے بیتا؟ اینی نزاں من چی بگوشاں کہ اے مردم راضی بہ باں۔ من چونیں جوابے بدیاں کہ اشان ٹیلگ منی سرا کشتا زہراں، ای وش بہ باں۔ نی چونکہ دنیا ء توکا اشان وتا شک بیتا، پمیشکا جواب دیاں کہ افسوس، افسوس، مارا معلوم نہیں کہ مئے رب کئے بیتا۔ دومی جستا اشانا کننتے کہ تو کجا دین و مذہب سرا بیتگے؟ جواب دنتے کہ افسوس، افسوس، مارا معلوم نہیں کہ ما کجا دین سرا بیتگے۔ سیمی جست ایشاں نہ کناں کہ چیلگاں پچ کن بچار آ واجہ کئے پجہ کارے؟ گوشی افسوس، افسوس، بھئی ایشی را پجا بھی نیا۔ نی قبرا را حکم رسی کہ چاریں نیمگاں چی بیا ایشی را بگر۔ قبر نز کئیتی منی عزیزاں۔ ای ودی کہ ایشی را پرنچگا لگی، ایشی آواز ما عرشا رو رسی، پریاد۔ راستی نیمگے پہلو گو پہنات پرشنت، چپی نیمگا درکایاں، چپی نیمگے پہنات پرشنت، راستی نیمگا درکایاں۔ اور ای ہمدا حکم بی کہ ایشی چیرگیج ہم آس بی بی، ایشی سربرا بھی آس بی بی، اور جہنما چی کھڑکی پچ کنگ بی بی، تاکہ گرمیں گوات بھی جہنم بلگنتے، قیامت تک ہمیں عذاب توکا بلے سوچگے۔ القبر صندوق العمل، قبر کہ استیں عمل صندوقیں، ہرچ عمل دنیا توکا کتگے، ہما ڈولیں اودا ترا پیش کئے۔ چونیں سختیں منزل پیداگیں منی عزیزاں، میت مئے کوپگانی سریں و ما کندانی رویں۔ جنازہ ما ہمراہیں و ما سگریٹ کشانی رویں۔ خوش گپ دنیا ء عبرت نہ گرے۔ عبرت ء گرگ شتا۔ وتی موت ء مرچی کس یاد نہ کن۔ حالانکہ موت ہنچین چیزے کہ آ دشمن ء دل ء را بھی ترکینی۔ انچیں عبرت۔ لیکن مرچی نا، مرچی مئے دراں چہ خوف درتکا شتا، عبرت درتکا شتا۔ قبرستان کہ اودا مردم شتا، ہمیں مردگی چارتگا، ہمیں قبرے چارتگا، آئی دل ترکتا، ارس بند نہ بیتگا۔ مرچی قبرستان ہم میڑا بنتگ۔ قبرستان ء برو میڑا لگتا۔ قبرستان نہ گوشے کہ قبرستان ء، نہ گوشے کہ شہر خموشان ء۔ آیانی رنگی بدلتا۔ نی گڑا مردم عبرت کجا بگیری؟ مسیت ء ما نیائیں، قرآن ما گوش نہ داریں، واز ما گوش نہ داریں کہ کموکے دل ء توکا خوف خدائے پیدا بہ بی، کموکے نرمی پیدا بہ بی، کموکے فکر آخرت پیدا بہ بی۔ ایشی ء ما نہ کنگ ء۔ دنیا کہ استیں، وہ ہما رنگ ء توکا، روچی یک رنگے ء توکا دنیا ترگ ء اور مردمان غفلت زندگی ء توکا مین کنگ ء دنیا۔ غفلت زندگی انسان ء را تباہ کنت۔ انچو کہ اللہ تعالی قرآن پاک توکا فرمائنی، یعلمون ظاہرا من الحیاة الدنیا وهم عن الآخرة هم غافلون۔ اے مردمانی نظر فقط دنیا ء زرق برقیں رنگانی سریں، آخرت ء چہ چمش بند کتگاں، آخرت ء نگنداں۔ حالانکہ مسلمان ء نظر خدایا تیز کتا، آئی نظر دنیا ء چہ در کئیت، آخرت تک رو رسی۔ آ وتی دیما قبر ء را گندگیں، جنت ء را گندگیں، جہنم ء را گندگیں، حشر میدان ء را گندگیں، آ درست گندی، آئی نظر تیزی۔ کافر نظر ہچ نہ گندی، آ گوشی ہرچی ہستیں، ان ہی الا حیاتنا الدنیا نموت و نحیا۔ کافر گوشنتی بس ہمیں دنیا ء زندگی ء، ورگیں، وسپگیں، موجیں، عیشیں، بس دگر ما، وما نحن بمبعوثین، قیامت نیستی، ما پدا دوبارہ زندگ نہ بیں، نہ جنتی ہا، نہ دوزخی ہا، نہ عذاب قبری ہا۔ اے تو کافرانی عقیدہ بیتا، مرچی مسلمان بھی ہمیں رنگ توکا ہے، منی عزیز محترم۔ چریشیا چی اے خواب غفلتا چی نی بیدار بیگ لوٹی۔ موت سر با نہ اوشتاتا، مہلت نہ رسی۔ وقتا انگا مردم ماہی ماہی، دو دو ماہ بیمار بیتا، کم و باز گویا کہ موقع رستا آئی ء را خدائے بارگاہ ء۔ ہنی تو موت انچو سر بانا اوشتاتا، بازار ء درکائے بیگاہ ء واپس آیگ ء امید نی، گاڑی چیرا اتکے، موٹرے چیرا اتکے، ایکسیڈنٹ بیتے، دل ء بیماری، اچانک فوراً دل ء حرکت بند بی، خلاص، مرتے۔ کلمہ وانگا مردم واہی نبی۔ کلمہ وانگ ء موقع نہ رسی، ہنچو مرچی موت سر بانا اوشتاتا۔ تو عزیز محترم، تو اے ڈولیں حالاتانی توکا بایدے کہ مردم وتارا بگیشی، پیسرا چی وتا بگیشینی، تیار بکاں، وتی ارد و باراں ببندی، تیار بکاں، انتظار ببی کہ من وتی انتظام درو برابر کتا، انتظار توکا دروازگے دپا بچاری کہ کدی منی رب قاصد کئیت۔ مرچی کئے، باندا کئے، پوشی کئے، کدی کئیت۔ کراچی ءِ یک زبردستیں عالمے ءَ دعا کتا بیتا کہ اے اللہ، رمضان ءِ ماہ ءَ موت وتی حق ءَ ہر ودی کئے بلے کئے، بلے رمضان ءِ ماہ ءَ منا موت مدے کہ مسلمان روزے دار منی جنازہ ءَ تکلیف بہ۔ روچگیں دپانی گوما کایاں منی جنازہ ءَ شریک بینت، تکلیف بینت۔ اے رمضان ءِ چاریں روچاں بگوازین، من و تیاراں اشتاتگوں، ہر ودی منا برے ما حاضر۔ اللہ وتی بندے دعا قبول کو۔ رمضان گوست، چکانی وصیت بھی ہمیں داتگ انت کہ پورا ہر یکی حال تمام حدیث توکا اتکا کہ مسلمان ہمائیں کہ آ ہمیشہ وتی وصیت بلکی ایر بکا کہ موتارا اعتبار نہیں۔ پہ وصیت لکھگا مردم نہ میری کہ یکی بسمجھی کہ تو وصیت لکھتگی نی گڑا نی بزاں میری۔ ہاں، موت کہ استے آ وتی ٹیما کہ، لیکن مسلمان ہمائیں کہ وصیت بلکی وتی، انچو منا وام پریں فلانی ہے، انچو فلانی امانت منی گورا ایراں، انچو منی گورا منی وتی جند ءِ مال ایں، اے ڈول ءَ، اے جاگہ فلانی ءِ گے، اے چکا فلان چیز بدے، ایشارا آئی ءَ بدے، اے تمامیں چیزاں بگشینی وتی زندگانی توکا نبشتہ بکا، ایر بکنتے، وصیت بکنتے۔ تو اے عالم ءِ وقتی قصہ مرچی ما شو معلوم کتا، ایشی وتی تمامیں مسئلہ در آدینک ءِ پیما صاف کتے۔ جھگڑے سوالی پیدا۔ ما شما ہمیشہ جنگ انچی ہم یک مرد سرے کہ رو پشتا ما جنگی۔ اے واسطہ کہ وصیت نیست۔ وصیت نہ بئیگ ءِ وجہ ءَ، تحریر نہ بئیگ ءِ وجہ ءَ چی رندانی وارثانی توکا جنگ شروع بیت۔ وصیت وقتے کہ بہ بیتے جنگ ءِ سوالی پیدا نہ۔ کسی غلطی دعویٰ ہم کت نہ کاں کہ بابا منا کسی وام پر نے، منا پلانی ءَ انچو پریں باز، دگہ دعوے داری درکے کہ منا منی وامی گونی، اشی غلطی، آئی اے ڈول لکھتا۔ یا اگر مثلاً کسی امانتی گورا ایراں تو بلک لکھتگے کہ فلانی انچکاں، فلانی انچکاں، تاکہ دگری غلط دعویٰ مکاں کہ نی آ و مرتا، آ و ہچ نہ گوشی، نی چکانی سر بوجھے ایر کنتے، اگر 1000 ایر کتا گوشی منی 5000 روپیہ ایر بیتا، تاکہ یہ ہم مبی۔ تو وصیت کہ استے لازمی چیز ہے۔ تو وصیت کنگا موت نیتے، بلے مردم بایدی وتی وصیت نامہ بلکی تیار بکاں تاکہ رندا وارثانا تکلیف مہ۔ یہ لازمی چیز۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہے کہ مردم چوشی روچے موزی کہ مگر کہ آئی وصیت آئی تیار بھی پیسرا چی۔ بہرحال عزیز محترم، حقیقت ہمیشیں کہ ما دنیا ءِ معاملہ ءَ و تمامی انتظام ءَ وتی مکمل کنیں، لیکن آخرت ءِ معاملہ ءَ ما بالکل پشت ایں، ہچ انتظام نہ کنیں۔ دنیا ءِ کاروبارانی توکا مئے گو شمئے دماغ باز کار کن، تیز ایں، لیکن آخرت ءِ مسئلہ آنی توکا ما غفلت کنیں۔ اے غفلت مارا کشگ لوٹی۔ انچو کہ شمارا معلوم ہے، مئے میتگ ءِ یک معززیں شخصے، حاجی کریم بخش صاحب زی وفات بوتا اور دو روچے بیماری بوتا بیچارے۔ اصلا چی تو خدائے گورا چونکہ روچ پورے تا، موتارا یک بہانے لوٹی۔ ظاہریں کہ اے ڈولیں اچانک موتا چی عزیز و اقاربانا پریشانی باز بیتا۔ ہر کسا اشکتا پریشان بیتا۔ لیکن خدائے تمامی حکم دیما مسلمان گردن جھکتا۔ اللہ ہرچی کاری، اللہ دیما مردم حاضر۔ بندہ را فرما نباشد، ہرچی فرمائی برا نہ۔ غلام آرا دگہ حبرے جاگہ، ما غلام ایں وتی رب ءِ۔ غلام ءَ دگہ حبری جاگہ، ہرچی کہ واجہ مرضی ایں ہما قبول سر و چمان مارا۔ ہرچی کہ خدا ءِ طرفا چہ کئیت، بندے ءَ را اختیار نیست۔ لہذا اے صدمہ کہ رستا، حاجی صاحب ءِ چکانا، عزیزانا، دوستانا، محلہ ءِ مردمانا، اے صدمہ مزنیں صدمہ اے، لیکن اشانا صبر کنگ لوٹی، اشان برداشت کنگ لوٹی تاکہ اشانا خدا اجر و ثواب بدنتیں۔ اور حاجی صاحب واسطہ دعا بلوٹے کہ خدا آئی غلطیاں معاف بکنتیں، آئی را وتی جوار رحمت توکا جاگہ بدنتیں اور آئی مقامانا اللہ تعالی بلند بکاں اور اللہ تبارک و تعالی آئی عزیز و اقاربانی توکا، چکانی توکا اتحاد اور اتفاق پیدا بکاں اور اشانا انچو کہ پیسرا بالکل صحیح لین سرا بیتگاں، اللہ تعالی اشانا ہمیں پیما یک دل و یک جان بکنتیں، نا اتفاقی آ چہ اشانا اللہ تعالی محفوظ بداریتیں۔ اور دعا بکنے کہ پروردگار ذوالجلال تمام مسلمانانی گناہانا معاف بکاں، تمام مسلمانانی غلطیانا معاف بکاں۔ اللہ تعالی مئے گو شمئے درستانی غلطیانا، قصورانا معاف بکنتیں۔ ما گنہگاریں بندے، اللہ تعالی مئے خطا و قصورانا درگزر بکاں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة، والفوز بالجنة والنجاة من النار، يا عزيز يا غفار. أخرجنا من الظلمات إلى النور بجاه سيد الوجود عليه ألف الصلاة والسلام. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك. اے اعلان ءَ را گوش بدارے، انچو کہ ما غالباً پرندوشی شمئے خدمت ءَ عرض کتگ ات، تعلیم قرآن ءِ سلسلہ ءَ، ہمے سلسلہ ءَ پدا من شمارا یاد دہانی کناں کہ نی ما چکانی تعلیم ءِ ٹیم ہم زیادہ کتا کمو۔ پیسرا 8 ءَ چہ 11 بیتا، نی 8 ءَ چہ 12 صحبہ اور 2 بجا چہ 4 بج تک بیگاہ۔ اور یک حافظے ہم انتظام من کتا، آ صحبہ 8 بجا محلہ کئیت ایں، 12 بج تک تعلیم داں۔ پدا ظہر ءَ ہمدیں، ظہر نماز ءَ رند 2 بجا چہ بگر داں 4 بج تک چکانا تعلیم دنتیں۔ رندا آ روتیں وتی لوگا، اے دگہ صحبہ پدا کئیتیں۔ ایشی ءَ چہ فائدہ بگرتاں، قرآن تعلیم وتی چکانا بدیتاں، زیادہ چہ زیادہ تعداد ءَ وتی چکانا دیم بدیتاں۔ اگر شمے چک قرآن بواننتیں، شمے میتگ روشن بیتیں، شمے لوگ روشن بینتیں، شمے بازیں مصیبتے آسان بینتیں، شما مزنیں خیر و برکت خدائے طرفا چہ گندتاں۔ ای چیزا را تجربہ کتا، بزرگاں چارتا، شما ہم تجربہ بکنے بچارے۔ شمے بازیں تکلیفی و پریشانی ہمیں شمے معصومیں چکانی زبانا چے کہ رحمان و رحیم نام کہ در کئیتیں قرآن پاک توکا، اللہ تعالی مزنیں رحمت شمے لوگانی سرا نازل بیت۔ اور ای مشکلیں حبرے نے، شی واسطہ جہد بکنتاں اور دیم بدے وتی چکانا، بچک بباں یا جنک بباں، جنک نابالغ بباں، کسان بباں، مزنیں چکانا راہ مدیتا جنکانا، اور مردیں چکانا دیم بدے، مزن بباں خواہ کسان، بلے کاینتیں۔ اگر من دی کہ یک استادے بس نبی، دومی استادا من مقرر کناں، اگر دومی کے سے چیز زیادہ بیتاں، سیمی کا مقرر کناں، لیکن شما ضرور ای چیزے توکا حصہ بزیرتاں۔ اللہ تعالی شمارا دوئیں جہانانی توکا کامیاب بکنت۔